بسم الله الرحمن الرحيم. قدر ما بقدر ما، هذا هو الأسلوب الثالث. يعني كيف نستعمل كلمة قدر ما، وفي بعض الأحيان بقدر ما. كيف نستعمل هذه الكلمات في تعبيراتنا اليومية؟ فمثلا نقول لأحد: توفق بقدر ما تعمل. أنت كم تعمل؟ هذا القدر أي قدر عملك أنت توفق. الذي لا يعمل كيف يوفق؟ وكيف يعرف أنه موفق أم لا؟ تتفوق بقدر ما تجتهد. الذي يجتهد كثيرا يتفوق طبعا، يكون أعلى من زملائه في الدراسة. فالذي لا يجتهد لا يتفوق، يكون راسبا، وإذا ما كان راسبا يكون ناجحا بمستوى بسيط. فلذلك يقول تتفوق بقدر ما تجتهد. طيب، ما أعطى بقدر ما أخذ، أي الذي هو أخذ كان أكثر مما أعطى. طيب، الجملة الرابعة والتعبير الرابع مثلا نقول: ما نفعني بقدر ما أضرني. المقدار الذي هو أضرني به كان أكثر من نفعه إياي، يعني أنه نفعني أقل مما أضرني. لا تعطيه إلا بقدر ما يعطيك. هو كم يعطيك؟ أنت أيضا أعطيه قدر عطائه إياك، لا تعطيه أكثر من هذا. فلذلك يقول: لا تعطيه إلا بقدر ما يعطيك. فلان ما أحسن بقدر ما أساء، يعني هو أساء أكثر من إحسانه، فهو لم يحسن كثيرا وإنما أساء أكثر من إحسانه. طيب، ولن تنال العلا إلا بقدر ما تجتهد. العلا، الرفعة، السمو، إذا أنت تريد فلا يمكنك أن تنالها إلا بقدر ما تجتهد. كم أنت تجتهد؟ كم جهدك اليومي؟ فقدر جهدك أنت ستنال العلا. ما تعلمت منه بقدر ما تعلم مني. الذي تعلمت منه كان أكثر مما تعلم مني. تعلو وتسمو بقدر ما تعمل وتخلص. طيب، أنت إذا كنت تعمل وكنت مخلصا فلا شك أنك تجد العلو والسمو والرفعة. لا تثقي بها إلا بقدر ما تحترسين منها. هذه الجملة طبعا الخطاب للمرأة، فيقول لها: لا تثقي بها، أي لا تثقي بهذه المرأة إلا بقدر ما تحترسين منها، إلا بقدر ما تحتاطين منها، تحذرين منها. طيب، فالجملة الأخيرة تقريبا، لا ليست أخيرة، لا زالت. طيب، فهذه الجملة 11: ما عدت أثق بفلانة بقدر ما أخاف منها. أخاف منها أكثر مما أثق بها. الفلانة، المرأة الفلانية، أنا أخافها أكثر مما أثق بها. لا أثق بها كثيرا معناها. طيب، فهذه الجمل أنتم تحفظونها. تفوق بقدر ما تعملوا، जितना आप काम करते हो आपको तौफीक मिलेगी। ततफवक़ बेक़दर मा तजतहिद, जितनी आप मेहनत करते हो इतने आप तफवुक़ हासिल करोगे। मा आता बेक़दर मा अख़ज़ा, उसने इतना दिया नहीं जितना उसने लिया। मा नफ़अनी बेक़दर मा अज़र्रनी, उसने मुझे इतना नफ़ा नहीं दिया जितना मुझे उसने नुकसान दिया। ला तुअतीही इल्ला बेक़दर मा युअतीक, आप इसको ना दो मगर जितना वो आपको देगा। फ़ुलान मा अहसन बेक़दर मा असाअ, फ़ुलान ने अच्छा नहीं किया जितना उसने बुरा किया। वहकज़ा इलल अख़ीर। तब हुना का जुमला अख़ीरा क़ब्ल अल अख़ीरा: ला तसिक़ी बिहा इल्ला बेक़दर मा तहतरिसीन मिनहा, आप इस पर भरोसा एतमाद मत करो मगर इतना ही जितना आप उससे एहतियात भी करो, जितना एहतियात करती हो उससे।
طيب، اور میں ما عدت اثق بفلانۃ، میں اب نہیں رہا کہ میں فلانا عورت پر میں اعتماد اور بھروسہ کروں، بقدر ما اخاف منها، جتنا کہ میں اسے ڈرتا ہوں۔ اور اگر یہ جملہ کوئی مؤنث بولے تو وہ کہے گی ما عدت اثق بفلانۃ بقدر ما اخاف منها، کہ میں کسی فلاں عورت پر اب وہ بھروسہ نہیں کرتی جتنا کہ میں اسے ڈرتی ہوں۔